السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، قائد الغر المحجلين، إمام الأنبياء وسيد المرسلين، ورحمة الله للعالمين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وخلفاء الراشدين المهديين، وعلى جميع الصحابة والتابعين، ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أعوذ بالله من الشيطان الرجيم. كيف تكفرون بالله وكنتم أمواتا فأحياكم ثم يميتكم ثم يحييكم ثم إليه ترجعون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر و منگہیں بلوچ قوم گوں وتی مزن و کسان و گوں وتی ڈن و ڈگار و ملک و مال و میراث، گوں وتی مات و برات و چک و اولاد و کس و عزیز و گوں وتی مسترین و گوں وتی کسترین و گوں وتی تاجر و گوں وتی عالم و گوں وتی عابد و گوں وتی زاہد و گوں وتی زمیندار و گوں وتی ہما کساں کہ چہ وتی بود و کمال و صلاحیتاں کجام نہ کجام پیمے وتی راج و ملک ءِ، وتی دین ءِ، امت مسلمہ ءِ، بنی نوع انسان ءِ خدمت ءَ کناں۔ پہ شما درہیناں وشیں وقتے لوٹوکوں۔ چہ اللہ ءِ گنجیں رحمتاں ہمے دعا گوں کہ اللہ تعالی منا، منی راج و قوم ءَ، منی ملک و ڈیہ ءَ، منی امت ءَ، منی بنی نوع انسان ءَ دنیا و آخرت ءِ خیراں نصیب کنات۔ گوستگیں آیتانی تہا گپ و بحث بوگا اتاں، مشرک، منافق، کافر، اہل ایمان، تمامینانی گپ بوگا اتنت۔ ہما کسانی کہ آیانا پرے خبر ءَ اعتراض ات کہ بلاہیں قرآنی، اللہ ءِ شان ءَ بچار، چے ضرورتے و حاجتے و کارے کپتا اللہ ءَ کہ موکو و مکسک و شاشک ءِ مثال و مانند ءَ بیان کن۔ آ تمام خبر وتی جاہ ءَ بوت۔ ادا بنی نوع انسان ءَ را تمام حجت و دلیل پیش دارگ بوت کہ تو اول اے بچار۔ آسمان و زمین، اے کائنات، اے جہان، اے تئی رزق و روزی، اے تئی بندوبست، اے تئی تمام معاملات، اے درہا تئی چم ءِ چیرا، تئی دست ءِ چیرا انت۔ چہ آسمان ءَ آپ ءِ گوارگ، زمین ءَ را آپ ءِ ورگ ءَ رند پہ تو یک بلاہیں کارے کنگ کہ پہ تو کشار و مچ و درچ و دار رودینگ۔ و اللہ ءِ امر ءَ ہما توم و تجک ءَ را اے بود و صلاحیت پہ تو کارمرز کنگ کہ اگر مچے، ہنارے، انگورے، سوپے یا سبزی، ہنچیں چیزے کہ ورگی بیت، تئی جنگلی و گیابانی جر و بوچے، تئی کشتگینے، اے زمین آپا وارت، گاری نہ، پہ تو پدے چیزے ترا دست ءَ۔ و ہما امانت کہ اے توم ءِ تہا ایں کہ اے چیز ءِ تام ترشک بہ بیت، آ ترشک ایں، سوچاک بہ بیت، آ سوچاک ایں، سور بہ بیت، آ سور ایں۔ اے تمام تو نہ گندے او بنی آدم۔ وقتی کہ اے تمام چیز تئی چم ءِ چیرا یاں، او بنی نوع آدم، او آدم زاد، او انسان، گڑا کیف تکفرون باللہ؟ گڑا پہ تو گرانتریں کار اللہ ءِ کفر و نافرمانی بہ بیت۔ گرانتریں کارے کہ پہ تو گران بہ بیت و ترا گران بگوزیت و پہ تو نبوگی کارے بہ بیت، آ بہ بیت اللہ ءِ اے کار کہ تو خدا ءِ نافرمانی بکن، اے پہ تو آسان مہ بیت۔ اللہ ءِ نافرمانی آسان مہ بی، گرانتریں کار بہ بی۔ مطلب اش کہ اے کار ءِ بابت تو ہچ فکر مہ کن۔ انگو تئی ذہن و دل و دماغ ہچ مہ روت۔ چیا کہ تو چہ وتی جندا بگرے تا وتی کلیں چپ و چاگردا، چہ وتی جندے وجود و جبینا بگرے تا اے تمامیں اسباب و اوزاراں او بنی آدم کہ تو کارمرز کنے، چہ وردنی، چہ پوشگی، چہ نوشگی، چہ ایدگہ وتی سواری و الاک و لوگ و جاگہ، اے تمامیں یکے چشیں نی کہ تئی جوڑ کرتگیں بہ بیت، تو زہمے جتہ۔ اللہ ءِ جوڑ کرتگیں چیزاں چدا چست کرتہ، اودا برتہ، اودیگی ادا آورتہ، جہلیگی برزا برتہ، برزیگی جہلا آورتہ۔ وتی کار چہ ہمدا بہانہ یے شکل ءَ گیشینتہ و نام ہمے کرتہ کہ اے فلانی ملک ایں، اے فلانی ڈگار ایں، اے فلانی ملک و میراث ایں، اے مچ انت، اے درچ انت، اے فلان۔ تو اول ترا بنی نوع انسان اے فکر کنگ لوٹی کہ کیف تکفرون باللہ، پہ چہ دلیلی، چہ حجتی، چہ بہانہ، چہ عنوانی تو وتی رب منکر بئے؟ بہانہ ترا نی، بچار تو وتی ہوس ءَ بدار۔ کنتم امواتا، شما اے انسان نیست ات، اموات، مرتگین ات، شمارا زندے وجودے نیست ات۔ فاحیاکم، اللہ شمارا حیات و زندگی دات۔ اے زندگی کہ شمارا گونی دگری ءِ دست ءِ چیزے۔ اے شمئے وتی وجود و شمئے بر و گاڑ دگہ یکے ءِ پسند و مرضی ایں۔ ممکن انت بعضی مردم ہنچیں ہستن کہ آیانی وتی شکل پسند نہ انت کہ من بدرنگی اوں۔ یا لہتے ہنچیں ببن کہ آ بگوشن من و ڈولدار و زیبائیں مردمے اوں، منی چم بے مٹ انت، منی فلانا اعضا فلانا۔ اے تو دگرے گا۔ ہما دگرا جوڑ کرتگاں تو ہمائی داتگاں تو ہمائش پدا زند بارتش۔ پدا وقتی کہ انسان قبرا رو، اے تمام حسن و اے حسین و جمیل و ڈولداریں اعضا درہا خاک با۔ گڑا آ کار کہ گوں تو نبی، ارا بل ہما کارا بکن کہ گوں تو بیت۔ و آ کار کہ او بنی آدم گوں تو بیت، آ اللہ ءِ بندگی۔ گڑا تو ادا بچار کہ کیف تکفرون باللہ وکنتم امواتا۔ چہ بہانے دلیلی ہست شمارا پر اے خبرا کہ اللہ ءِ منکر ببیت، اللہ ءِ نافرمانی ببیت، اللہ ءِ حکمانی پروشوک ببیت؟ آ ہم ہمے حالتی تہا کہ شما وہدی کہ ہستیت، شما سید اے ہبر کہ یک روچے شما نیست بوتگے۔ چونکہ برے برے گوشگ کپی دیوانانی تہا یا جمعیانی روچا یا ایدگہ آدگہ وقت۔ ما شما ہر یک انسانی آرا پہ آیگا گواہ ہست، پہ روگا ہم ہست۔ ہر پیسرا اہتگیں مردمے نوکینانی دنیائے تہا آیگے شاہد انت۔ مستریں براتے گہارے اگہ لوگے تہا ہست، آرا اے تاریخ و اے وقت و اے تمام فرصت یاد انت کہ آئی کستریں برات یا گہار کجام روچا، کجام وقت و فرصت دنیا ءَ آت۔ ہمے پیما مات و پت، ہمے پیما پیرک و بلک، ترو و ناکو، تمام کٹم و خاندان گواہ انت کہ فلانی نیست ات۔ اللہ اول امیتی، پدا وجودی۔ امیت ءَ رند وجود دات، وجود ءَ رند دنیا ءِ تہا آورت و چنکسیں بلاہیں دراجیں چیلکے دات کہ برو زندگی بگوازین۔ ادا انسان آت بوت اللہ ءِ نافرمان۔ مرچی مئے شمئے وقت و فرصت ہمدا پورا بوت و توام بوت۔ انشاءاللہ ہمے گپا مئے شمئے دیمترے دیوانا پدا بہر و حصہ رسیت انشاءاللہ۔ گوں ہمے دعا و امیتے کہ اللہ تعالی اے دمان و اے دانکاں چہ من و چہ شما و چہ منی و چہ شمئے مات و پت، مئے برات و گہار، مئے کس و عزیز، مئے اساتذہ کرام، مئے ہما عزیزیں برات و دوست و بیل و ہمراہاں کہ چہ وتی مہربانیاں مارا دل بڈی دینت، مارا ہمراہداری کننت و وقت و ناوقت مئے کشا اوشتاتگ انت، چہ اے تمامینانی گورا پاکیں پروردگار اے دانکاں قبول کنات و مئے و شمئے قیامت روچا نیکینانی سنگ و شاہیم تہا جاگہش ببات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔